انشاءاللہ سید فریاد کریسے، توجہ فرما۔ عارفاں سلطان، اللہ دا سچا ولی فرمیندے، فرمایا، او جے کر دین علم وچ ہوندا تاں سر رہسے، کیوں چڑھدے ہو اڳے حسین دے مردے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جی کجھ ملاحظہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ عمر دراز، واہ واہ۔ اساتذہ نے کوئی تے لحاظ کر۔ ملاحظہ مین لحاظ۔ توجہ فرمانا۔ واہ واہ۔ اوئے جے کجھ ملاحظہ سرور دا کردے، اوئے پاݨی بند کیوں کردے؟ اللہ۔ کردے؟ سبحان اللہ۔ اللہ۔ جے کر مندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ رسولی، اوئے پاݨی بند کیوں کردے ہو؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بول سبحان اللہ۔ سبحان اللہ۔ بلند آواز نال بول، ہتھ چا کے بول، واہ واہ حسین۔ واہ واہ حسین۔ واہ واہ حسین۔ سبحان اللہ۔ جیندی جیت ہوندی ہے، اوندے واسطے واہ واہ ہوندی ہے، بول واہ واہ حسین۔ حسین دی اماں وی خوش ہووے، حسین دا بابا وی خوش ہووے، حسین دا نانا وی خوش ہووے۔ ہے، ہے نہیں، واہ واہ۔ سبحان اللہ۔ اے بزرگ ٻیٹھے، جیندی جیت ہووے، اوندے واسطے کیا ہوندی ہے؟ ہے، ہے نہیں ہوندی۔ واہ واہ ہوندی ہے۔ اوندے واسطے واہ واہ۔